چريو ٿي ويو آهين ڇا؟ اڙي چريو مان نه آهيان، چريو تون آهين، چرين جو چڱو مڙس. اڙي مون کان ڪهڙي اربع خطا ٿي جو مان چريو ٿي ويس. مان چوين ٿي اها بڇڙي شڪل هتان گم ڪر. نڪ ڏس، ڪن ڏس ۽ مڍي ڏس، ڄڻ ڪوري تي ڪانء ويٺو آ. ڀلي ڀلي بيعزتو ڪر، پر مان توکي ضرور پرچائيندس. توهان ته اسان جي ڀاڳن واريون ڀاڄايون آهيو نه، ڀلي توهان اسان کي ڪيترو به بيعزتو ڪيو، پر اسان توهان کي پرچائينداسين. توهان سان پرچي اسان جو آڱٺو. اي ڀاڄائي حاجاڻي، هاڻي ڇڏ کڻي ڪاوڙ کي، ٻڌو ڪونه اٿئي ته ڪاوڙ حرام آ. ڏٻري ڏاند جا پڇ اڃا ڪونه ٿو مڙين ها نه، اڄ ته هٿ آيو آهين. اهڙو حشر ڪنديس، اهڙو حشر ڪنديس جو ڳوٺ ڏسندئي. تنهنجي پوت اڳي پنهنجي هنن هٿن جي وچ ۾ به اهڙا تاڙا هڻنديس، اهڙا تاڙا هڻنديس جو ڪنن تي تاڙيون چڙهي ويندئي. اٿ کان اڌي وارن کي پاڻي ڌڪ ته پيار وارو ڪر. ها پياريان ٿو ڇو نه. ادا توهان ڇو ٿا تڪليف ڪيو اسان پاڻ ئي پي وٺون ها اسان جو پنهنجو گهر ته آهي ادا. ادي سڄو ڏينهن ڪم ڪار ڪري ڪونه ٿو واندو ويٺو آ ڪو ته ڪم ڪري نه پاڻي پياريندو ته ڀلا لهي ويندو ڇا.